I didn't pay. أنا ما دفعتش. أنا ما دفعتش. I didn't buy. أنا ما اشتريتش. أنا ما اشتريتش. I didn't cut my hair. أنا ما قصتش شعري. أنا ما قصتش شعري. I didn't say. أنا ما قلتش. أنا ما قلتش. I didn't study. أنا ما ذاكرتش. أنا ما ذاكرتش. I didn't visit. أنا ما زرتش. أنا ما زرتش. I didn't answer. أنا ما جاوبتش. أنا ما جاوبتش. I didn't bring water. أنا ما جبتش مية. أنا ما جبتش مية. I didn't tell her. أنا ما قلتلهاش. أنا ما قلتلهاش. I didn't advise him. أنا ما نصحتوش. أنا ما نصحتوش. I didn't eat enough. أنا ما كلتش كفاية. أنا ما كلتش كفاية. I didn't believe her. أنا ما صدقتهاش. أنا ما صدقتهاش. I didn't do it. أنا ما عملتش ده. أنا ما عملتش ده. I didn't call her. أنا ما كلمتهاش. أنا ما كلمتهاش. I didn't sleep yesterday. أنا ما نمتش امبارح. أنا ما نمتش امبارح. I didn't talk with them. أنا ما اتكلمتش معاهم. أنا ما اتكلمتش معاهم.